ہائے۔ ݙیکھ گھنو ویورز، بس یار اینڈ تھی ڳئی ہے، بڑی یار بارش آئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں محمد وقار تے تساں ساݙے یوٹیوب چینل ݙیہدے پئے ہو سرائیکی پاکستان۔ ویورز، امید کرینے ہیں سارے دوست ٹھیک ٹھاک ہوسن، اللہ دے فضل و کرم دے نال۔ ویورز، جیویں کہ تہاکوں پتہ ہے، اس ٹائم پورے پاکستان دے وچ بارشاں دا شدید امکان ہے۔ بارشاں ہر علاقے تھیندیاں پئیاں۔ ساݙے ڈیرہ غازی خان علاقے دے وچ سیلاب وی بڑا آ ڳیا ہے تے اڄ وت ساݙے کول ٻہوں ہی زیادہ بدل بݨ ڳیا ہے تے اوندا ٻہوں ہی زیادہ خطرہ ہے بارش آوݨ دا۔ تے اللہ تعالیٰ رحم کرے، کرم کرے، اللہ تعالیٰ ہݨ بس کرے، ہݨ برداشت ختم ہے، مکاناں دی اینڈ ہے، فصلاں دی اینڈ۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل نوں سبسکرائب کر گھنو تے ولا کرینے ہیں ویڈیو شروع۔ ویورز، اے ݙیہدے پئے استاد، بڑا بدل ہی وے، ٻہوں زیادہ بدل ہے تے بارش لہہ پئی ہے۔ ویورز، اڄ جیڑھی وی بارش ہئی ہے نا، بس نہ پچھو یار، حقیقت ہے۔ تقریباً 15 ݙیہاڑاں تھی ڳئین، بارشاں آندیاں کھڑیاں ساݙے علاقے دے وچ۔ جیڑھی اڄ بارش ہئی ہے نا، او میں زندگی بھر بارش نہیں ݙٹھی، اڄ تکر بارش نہیں ݙٹھی جیڑھی اڄ آئی ہے یار۔ ٻہوں ہی زیادہ بارش آئی، میں بارش دے وچ دھاندا ریہاں تے جیلے بارش لتھی ہوئی ہئی نا، بس نہ پچھو ویورز، جیڑھا حالات ہے یار، بس اللہ معاف کرے۔ مکان ویندے نہیں، میں لڳدا ہئی بدل نہ زمین دے نال لڳ ڳئے، کجھ نظر نہیں آندی۔ جیویں ہک اندھاری آندی ہے نا تے دھدڑ ہوندی ہے، ایویں بارش دی دھدڑ ہئی تے بس نہ پچھو، اللہ معاف کرے، اللہ معاف کرے۔ ٻہوں ہی زیادہ بارش ہئی۔ تہاکوں ہݨ اساں پاݨی ݙکھینے ہیں، پاݨی the view ݙکھینے ہیں، تساں آپ ݙسائے۔ ویورز، اے ݙیکھ گھنو، ٻہوں ہی زیادہ پاݨی ہے بارشاں دے، بس نہ پچھو جیڑھا حالات بݨا کھڑے۔ ویورز، اے ݙیکھ گھنو، ٻہوں ہی زیادہ، بس نہ پچھو جیڑھا حالات اڄ بݨے نا، میں اڄ تکر زندگی اے نی ݙٹھا۔ یار، او کیویں؟ ہاں، بارش ٹھیک ٹھاک ہے۔ بارش کیویں وت؟ بڑی یار بارش ہے، اخیر قسم ہے یار، اینڈ کر ݙتی ہے، اخیر کر ݙتی ہے بارش اڄ تاں۔ بس۔ سردار صاحب، ایݙے ݙیکھ گھنو، باغ دے وچ گوݙے گوݙے پاݨی کھڑ ڳئے۔ اے نا جیویں سمجھو ساݙے علاقے والا، اپݨا سرائیکی بیلٹ، ڈیرہ غازی خان، پل قمر، تونسہ، لیہ، ایݙے علاقے جیویں سیلاب آیا نا تے اے ساݙے کول ہی اڄ ایہا کم کر کھڑایا سی۔ اے ݙیکھ گھنو، ٻہوں ہی زیادہ سا گوݙے گوݙے پاݨی ہے، نہ پچھو، اخیر حالات کر ݙتن۔ اوئے ہوئے ہوئے۔ ݙیکھ گھنو ویورز، بس یار اینڈ تھی ڳئی ہے۔ بڑی یار بارش آئی ہے، اخیر بارش کر ݙتا ہے۔ جیڑھا حالات تھی ہے نا، بس اللہ معاف کرے، اللہ معاف کرے، کناں نوں ہتھ لینے ہیں۔ تے اڄ ݙسیندے تاں پئے ہن بھئی آخری بارش ہے، ہݨ پنج چھی ݙیہاڑاں موسم صاف ہے، بعد وچ وت بارشاں دا اڳاں ݙسی ویندن۔ تے ہݨ اللہ تعالیٰ کرم کرے، ہݨ ساکوں مہینے وی بارش نہیں چاہیدی، تے مہینے بعد آوے۔ جیڑھا ہݨ حالات تھی ڳئے نا، اے تاں سمجھو پاݨی لڳدا ہے، سکدا ہی نہیں۔ دریا چیک کرو، دریا۔ مستقیم اوئے۔ دریا دا، دریا دا۔ ہائے۔ اے کراچی توں وی کم ٹپا کھڑا ہے۔ سمندر، سمندر۔ سمندر۔ کھاد رکھݨ دی جا کونی۔ او کھا جا کے بھڄ پئے۔ واہ۔ استاد جی، ایݙے ایݙے پاݨی کھڑے نا، آپ حساب لاؤ، ایں پاݨی دے وچ کھاد چٹیندی ہے۔ ساݙے اتھوں دے بس چک والے وی اللہ ٻیلی ہن سارے۔ کیوں؟ کتھی ہے؟ اے لالا، کراچی توں کم ٹپ ڳیا ہے، تے ٻہوں وݙی بارش لالا آئی ہے۔ اڄ لالا ٻہوں وݙا بدل سٹا ساݙے کولوں۔ اڄ بدل ساݙے کول پاٹ ڳیا اتھاں آ کے۔ ہاں۔ حقیقت ہے یار، ٻہوں وݙی بارش ہے، اے لالا، ٻہوں وݙی بارش ہے اڄ۔ بارش دے وچ ٻاہروں دھاندا رہیاں، ایویں محسوس تھیندا ہے کہ بدل زمین دے نال لڳ ڳئے، کوئی شے نظر نہیں آندی ہے۔ تے اے ہے کہ اللہ دا شکر ہے، کرم ہے کہ تیز ہوا کون آئی، پہلے انہاری آئی ہے، اوندے وچ تیز ہوا آئی، لیکن جیلے بارش شروع تھئی ہے نا، اس ٹائم ہوا رک ڳئی ہے، ہوا ہئی سہی لیکن آہستہ آئی، تے اس وجہ توں کہ نقصان وغیرہ کونی تھیا، اللہ دا کرم ہے۔ لیکن بارش ٻہوں وݙی آئی ہے یار، میں زندگی اچ نا ایݙی وݙی بارش نہیں ݙٹھی جیڑھی اڄ بارش آئی ہے۔ بس۔ باجی کھبدے ہیں، او دھاڑی اوئے۔ آؤ ویورو، او ویورو آؤ، ساݙے کول سمندر، دریا، کراچی توں کم ٹپا کھڑے۔ آؤ دھاندے ہو تاں آؤ۔ او مرے، میں ویڈیو کونی بݨاوݨ شروع کیتی ہالے۔ بݨدی کھڑی ہے۔ رکھتا ہے نا؟ ہاں۔ بݨدی کھڑی ہے۔ کیچ کرنی ہے۔ پرے تھی ونڄو، پرے تھی ونڄو۔ بس تھی ڳئی ہے۔ اچھا ویورز، 15 ݙینہہ تھی ڳئے جیڑھا بارشاں ہتھ رکھی کھڑی ہن، نہ گھر ہی پائے، کݙاہیں ونڄݨ دے ہی نسے تھئے۔ بھئی بندہ کݙاہیں ونڄے، کوئی ہور ولاگ بݨاوے، کوئی ہور تہاݙے نال شیئر وغیرہ کرے۔ اساں بڑے یار پروگرام کافی بݨائے ہوئے ہن، ویلے منڈے نال ملݨا ہئی، کافی دوستاں نوں ملݨا ہئی، ونڄݨا ہئی، لیکن جیڑھا بدل حالات رکھی کھڑا ہے، اے کݙاہیں نہیں ونڄݨ ݙیندا۔ تے اللہ خیر کرے، ہݨ موسم ݙسیندے تے جیویں پئن صفا تھیندا پیا ہے، تے انشاءاللہ تہاݙے نال وت مزید انٹرسٹنگ مزیدار ویڈیو شیئر کریسوں۔ تے ساݙیاں ویڈیو دے نال رہوائے یار، ویڈیو پوری ݙٹھی کرو، مزہ نہ آوے، میں آکھے پیسے واپس۔ بوݨی اݙے ڳئے ودن۔ ہاں جی، اڄ بارش دے وچ دھاندے ودے ہاسے، تے مہر صاحب ہوݨی نوں، ساݙے بھرا ہوݨی نوں پٹھے پنگے تاں انہاں گھنݨے نے۔ اینوں جتنا سمجھایا بھئی پٹھے پنگے نہیں گھنݨے۔ استاد بارش فل آندی کھڑی ہے، بارش دے وچ استاد او کھالا آئی اپݨی سائیڈ توں، اتھاں نہ اوندا چھکی سی پلیٹ، تے پلیٹ تے ٻیٹھا ہئی وٹھواں، وٹھویں چک مار ݙتے، بعد اچ چیکݨ، اوئے دھاڑی اوئے میݙے ہتھ تے درد، درد سوج تھی ڳئی ہے، میکوں بخار تھیندا ویندا ہے۔ ٹماٹ مارے شیطانیاں کریندے وے تساں۔ چبل بندے بݨے کرو۔ ویورو، تساں ہی ہݨ کوئی کمنٹس کر کے کوئی سمجھاؤ چا، چھوٹا بھرا ہے، ہݨ اساں تے کوئی وݙے بھراواں دی کوئی سمجھیندا ہی نہیں، بݨیندا نہیں، کیا آکھوں انہاں کوں۔ اے تھوڑا کھڑا پاݨی آلے وچ رہے گا۔ اے وے کتی وی پاݨی دے وچ انجوائے ودی کریندی۔ او مرے چکڑ ڈوب ویسیں۔ اے پوچھل ہلیندی ہے۔ اے مرے۔ اچھا ویورز، ویڈیو تے تساں ساری ݙٹھی ہوسی تے کمنٹس دے وچ لازمی ݙسائے بھئی ساݙی ویڈیو تہاکوں کیویں لڳی ہے۔ اگر کوئی وی کمی پیشی ساݙی ویڈیو وچ رہ ڳئی ہے تاں ساکوں لازمی ݙسیسو، اڳاں اساں مزید اپݨیاں ویڈیو دے وچ او کمی پیشی پوری کریسوں تے مزید مزیدار تے انٹرسٹنگ ویڈیو شیئر کریسوں تے تساں ݙیکھ کے انجوائے کر سڳو۔ تے ساݙی ویڈیو نوں لازمی شیئر، کمنٹس تے لائک لازمی کرائے یار، جیڑھی محنت ہوندی ہے یار، چلو ساݙا وی دل خوش تھی ڳیا کرے۔ اڄ دی ویڈیو دا اساں کرینے ہیں اینڈ تے انشاءاللہ اڳلی ویڈیو دوبارہ ملسوں۔ خدا حافظ، بائے، لو you.